በጣም ጽቡቅ ደስም ለስና ኢትዮጵያው ከመው ማለት ግልባጡ ሆነል አበመንበር ቢሮው ባይቶና አባይ ትግራይ ዶክተር ጸጋዛብ ካሱ አብዝ ምይጥና ወይ አብዝ ሐሳብ ለዋጥና ጠቅሊሎም ከጥፉና ያም ዝደልዩ ዚኦም ከመልሊ ክፍለ ይዮም ደጋውን ውስጣውን ኃይልን አጠናኸረም ዝመጹ ይዮም ኢልካና ነርኻሞ ባይቶና ጠቅሊልና ልኸይን ጠፍ እንታይ እንታይ ንገብሮሉ ወዚ ተመጀመሪያ ለመስልና አና ኻም ህዝቢ ክንምሃር ክንኸላለን ናይ ውድባት እንትን እየውን አይኾን ከምትበልካ ናይ ምህላውን ዘይምህላውን ሓደጋ ናይ ህዝቢ ሓደጋ እዩ። ከም ህዝቢ ክንቃለሶ ክንኸላለን ከም ውድብ ንሕና ኣብኣ ትግበአና እጃም ንምውፋይ ድልዋት ኢና ኣብቲ ቃልሲ እውን ኣለና ማለት እዩ። ኮይኑ ግን ዘላቂ መፍትሒ ይኽእለ ሸሉ ዘሎ ዘላቂ መፍትሒ ማለት እቲ ናይ ህልውና ሓደጋ ዝገልስ ህልውናን እነረጋግፅ ከምቲ መጀመርያ እውን ፕሮግራምና ዘቐመጥናዮ ህንፀት ናይ ብሄረ መንግስቲ ዓባይ ትግራይ ክነጣሽ ከለና እዩ ብዓርስና ክንኽእል ከለና እዩ። ዘለቀ መፍትሒ እዚ ተተኻኢሉ ኩሉ ትግራዋይ ዝሓቆፈ ናይ ብሄረ ትግራይ ሃገር ክንምስርት ክንኽእል ኣለና። ብድሕሩ ኢና ትዋሓስስ እዩ እቲ ፐርማነንት ሶሉሽን ትቀንዲ ዋሓስስ እዩ ዜን ትሕቱ ዝኢሉ ኣሎ ካልኦት ምንቅስቃሳት ናይ ሰርቫይቫል ወይም ደዊ ኢልካ ናይ ምኻድ ኣክቲቪቲ እዮም ክኾኑ ብዘለቀይታ ንወለዶ ከይሸግር ከይሓልፍ ትሕዚ ኣጋጢሙና ዘሎ ፀገም በቢ20 ዓመት ኮይና ንዋጋእ ኣለና። ዘላስት 100 ይርስ ኮ ክንደይ ትግራዋይ ተሰው ኢልካ ትሓል ሓንቲ ሞንጎ እዚኣ ከዓ ትወካ ኢንፎርሜሽን በል ኣብ ሓደ እንትን ንበርክቦ ብናይ ስሑል ሚካኤል ግዜ ከባቢ ህዝቢ ትግራይ ትግርኛ ተዛራበ ማለት እዩ። ኣብ ኢስት ኣፍሪካ ማጆሪቲ እዩ ነይሩ ብቁፅሪ እውን ማለት እዩ ላይክ ቅድሚ 200 ዓመት ከባቢ ማለት እዩ ብቁፅሪ እውን ማጆሪቲ እዩ ነይሩ። ብሃፍቲ እውን ትዝሃፍተመ ማሕበረሰብ ኣብ ምብራቅ ኣፍሪካ ትግራዋ እዩ ነይሩ ትሪቸስ ኣፍሉንት ሶሳይቲ ልበሃል በቲ ዘበን ማለት እዩ ምስቲ ናይ ጨው ንግዲ ናይ ወርቂ ገለምለመን ተታሒዙ ማለት እዩ። ኣክቹዋሊ ቱ ማርኬት ዝነበረ ሽኡ ኣብ ምብራቅ ኣፍሪካ ዝነበረ ናይ ዕዳጋ ናይ ንግዲ እንትን ኣብዚ ማእኸሉ እዚ እዩ ነይሩ ቅድሚ 200 ዓመት ማጆሪቲ ዝነበረ ቅድሚ 200 ዓመት ቅድሚ 50 ዓመት ኣፍሉንት ዝበሃል ወር ዝሓሸ ሃፍታም ዝበሃል ዝነበረ ማሕበረሰብ ከመ ገይሩ ናብ ማይኖሪቲ ወሪዱ ከመ ገይሩ ባዕሉ ክቕልብ ዘይኽእል ባዕሉ ክዕንግል ዘይኽእል ድኻ ማሕበረሰብ ኮይኑ ኢልና ክንሓትት ክንኽእል ነርና ማለት እዩ። ስለዚ ሕዚ ሳላ ቃልሲ ወለድና ፎላት ማተር ዝተፈላለየ ብርኪ በቢ20 ዓመት ናይ ጥፋኣት ሓደጋ ክገጥሞም ከሎ ይቃለሱ ይስዕሩ ካብኡ ይርስዕዎ እንደገና ምክንያቱም ዓዲ ሃኒፅና ኣለና ኢሎም ስለ ዝሓሱ ማለት እዩ። ዓዲ ክብርታታ ናይ ኣክሱም ናይ ሃይማኖታ ኣኽዲና ዓዲ እኳ ሃኒፅና ኒአና ልበለታ ሓሳብ ስለ ዝነበሮ ሓደጋታት ክመፆም ከሎ ብግዜያውነት እዮም ንርእይዎ ነቲ ሓደጋ ይምክትዎ ካብኡ ይርሳዕ ናብ ስሩዕ እንትን ትኣቱ ድሕሪ 20 ዓመት ትመፅእ ኣንኣዘር መስዋእት ትኸፍል ድሕሪ 30 ዓመት ዘላ 200 ይርስ በቢ 20 ዓመት ክኸፊልካ ተርኢካየን ማለት እዩ። ዓበይቲ ኮይናታት ኣሎ ዓበይቲ ሓና እኳ ብቀሊሉ ክንዝክሮ ንኽእልስ ዘላስት ልዕሊ 100,000 ትግራዋ ይገቢርካ ካብኡ ምስ ሰዓርካ ደው ማልኒ ዘላቀ ፍታሕ ኣብ ምንዳይ ኢና ክነድህብል ኣለና። ሕዚ እውን ሕዚ ገጢሙና ዘሎ ናይ ጥፍኣት እቲ መጀመርያ እንትን ብዕምቀቱ ብትኽክል ምርዳ እዩ ምግናን ይኮነ እዩ ባይ ዘው ፖለቲካ እውን ይኮነ እዩ ካብ ፖለቲካ ብላዕሊ እዩ ትሕዚ ገጢሙና እኒኦ
በቃ ፖለቲካሊ ኢረለቫንት ዝኾነ ማሕበረሰብ ምፍጣር ትርጉም ዘይብሉ ማሕበረሰብ ኣዚ ብዙሕ ሰብ ሊተራሊ ክትርጉሞ ይኽእል እዩ ስለ ምጥፋእ ምህላውን ምጥፋእ ክንብል ከለና ተተኻኢሉ ኩሉ ትኽእሎ ያው ቀቲልካ ተጥፎ ኩሉ ሰብ ግን ቀቲልካ እንደገና ስለዘይተጥፎ ብምውቱ ብድውሉ ትቐትሎ ደው ኢሉ ተሎ ዝሞተ ትገብሮ ካብ ኢኮኖሚ ተግልሎ ቋንቋኡ ከይጥቀም ትገብሮ ካልኣይ ዜጋ ትገብሮ ሳልሳይ ዜጋ ትገብሮ እዩ ያንለና ላብኡ እዩ ልመፅእ ሎ ስለዚ ንሕና ኣብዚ ወፂሕና ኣለና ሕዚ ምንም ትርጉም የብሉ ክንምሃረሉ ተዘይ ኮይኑ ንምውቅቃስ ከምዚ ኮነ ከምዚ ኮነ ከዚስ ዳሓር እሱ ክነርክበሉ ኢና ኣድላይቲ ኮይኑ ክነርክበሉ ኢና ንሕዚ ግን ከምዚ ኣብ ቅርቃር ኢና ኒአና ኣብ ቃልቀል ገደል ካዚኣ ከመልና ክንወፅእ ዘላቐ ፍትሓኖ እንደገና ከመይ ጌርና ክንገብረሉ ዝብል ነገር ክንረዳእ ክንሰማማዕ ክንኽእል ኣለና ኤንድ ኣይ ቲንክ ብግለይ ያው ኢለ ኣሰስ ክገብሮ ከለኹ ከዚ ትግራዋይ መብዛሕትኡ ትግራዋይ ናነቃሒ ይመፅእ ኣሎ ይመስለኒ ይርድኦ ኣሎ ትሕዚ ንብሎ ኣለና ብስሩ ኢትዮጵያ ትበሃል ሃገርማ መጥፍኢትና ምኳና ኢትዮጵያ ትበሃል ሃገር ብስሩ ክብራ ናያ ክብሪ ናይና ጥፋእት እዩ ናያ ፅቡቅ ነገር ናይና ጥፋእት እዩ ካልእ ምንም ዓይነት ከም ብዓርሰም እውን እቶም ናይ ኢትዮጵያ ኣህዳውነት ካምፅ ዝደሎ ሓይልታት እውን ኢትዮጵያውነት ዝሸጡሉ ምንም ዓይነት ሕዚ የብሎም ኢትዮጵያውነት ዝሸጡሉ ወይ ኢትዮጵያውነት ዘብሉሉ ምክንያት ናይና ምቀኝነት ኣለካ ዶ ምስ ትግራዋይ ዝተተሓዘ ፅልኢ እዩ ዋላ ሕዚ ትከረንቲ ዘሎ ናይ ኢትዮጵያ ፖለቲካ ሪኢካቶም ካ ማለት እዩ ኢትዮጵያውያን ዘተኣኻኸቦም ነገር እንታይ የልኒ ካብ ትግራይ ዝመፅእ ሓደጋ ኣሎ እናበሉ ዝሰርሕዎ ትርክት ነገር እሱ እዩ ነበራ ነበረ ልቱ ኢትዮጵያውነት ምትበሃል ምህነፂ ናይና ፅልኢ ሪሊ ማለት ይኮነ ቱ ዝብልዎ ግን ኢትዮጵያውነት ዝበሃል ሃንፅዎ ኣለዉ ማ ሃገር ታንፅ ከም ትበ ከልቁም ነገር እዩ ኣብ ልምዓት ኣብ ሓደ ተሓሳ ከዚ ሓደ ዝገብሮም ኣሎ ኩሎም ኣብ ትግራዋይ ኣብ ትግራዋይነት ዘሎ ሕማቅ ኣረኣያ ዘተኣኻኽቦም ዘለ እውን ንሱ እዩ ስለዚ ብዘላቕነት ኣሕና ከምቲ ቅድም እዮ ዘበልካ ኣብዚ በፂሕና ኣለና በቃ ክንብል ኣለና ይኣክል ንሕና ከምቲ ቅድም ኣሓውን ዘርእልካ እዮም ማለት እዩ ትግራዋይ ከም ተጋሩስ ዓዱስ ማትና ወሪርና ኣይንፈልጥ ብስሩ እውን ክትክብረታት ሱ እውን የብልና ሕዚ እውን ናብ ዝኸድናዮ ነገር ኢና ኣብ ገዛና ኢና ዓድና ኢና ኒአና መሬትና ዓዲ ኣቦና ኢና ኒአና ኣብ ረብሕኦም ዳይረክትሊ ኣንፃር ዝኾነ ማሕበረሰብ እውን ናይ ምስራሕ ታሪክ እውን የብልና ሕዚ እውን ዝገበርናዮ ነገር የለየ ማለት እዩ ብምህላውና ጥራሕ ግን ብምህላውና ጥራሕ ብዓርስና ክንኾነ ኢና ቋንቋና ክንዛረብ ኢና ክብርታትና ክልሕሉ ኢና ስለ ዘለና ጥራሕ ንካልኦት ሓደጋ ንኾነሉ ኩነታት እዩ ተፈጢሩኒ ዊዝኣውት ኤኒ እዚኣ ትበሃል ኣሉታ እዚኣ ትበሃል እንትን ዘይገበርካስ ብብህላውካ ጥራሕ ሓደጋ ትኾነሉ ኩነታት ክፍጠር ከሎ ዋት ዘ ሶሉሽን ክትዓረቕ ከይትብል ኣይተባኣስካዮ ዝኾነ ነገር ትገብሮ ዘለካይ ከምዚ በዲለዮ ደሞ ይኮን ንሻማገል ትብል ማለት እዩ ስለዚ ብሽምግልና እውን ክትፈትሖሉ እትኽእል ፀገም ይኮነ እዩ ማለት እዩ ዞ ሶል ኤግዚስተንስ ምህላውካ ጥራሕ ሓደጋዊ ዝኾነሉ ኩነታት እታ መፍትሒታ ግልፂ እያ ወይም በቃ ከስዕረካ ኣለዎ ፀላይ ኣማራፂ ይኮነ እንኾነ እዚ ኣማራፂ ይኮነ ግን እታ ሶሉሽን ግን ታና መንገዲ ግን ንሳ እያ እዚ ክልተኤን መንገዲ ወይም ሶም ስዒሮም ትድለዮም ገይሮም እቲ ምህላውና ድዩ ስጋት ኮይኑዎም እኒኦም ከጥፍእና እኒኦም ማለት እዩ እንተለይ ኮነ ብዓርስና ክኢልና ደዶ ጠጠኩ ክንክእል ኒአልና ስለዚ ከም ተጋሩ ንወለዶ ዘይሓልፍ ካልኣይ ድሕሪ 20 ዓመት ናብ ደም ኣፋሳሲ ዝኾነ ኩናት ዘየእትወና ኣንፈታት ክንኽተል ክንኽእል ኣለና እዚኣ ትሳ ከዓ እንደገና እንዲኣ ውሕስቲ ትኾን ህልውናና ውሕስቲ ትኾን ናብ ዓርስና ሃገር ክንሃንፅ ከለና እዩ በዓልና ርእስና ክኢልና ጠጠው
نقول خلنا أي صبو دكتور زكازا لا بقى خمين بصحي زي أو كبد سوان كمبان أب أتك أو قال سيني هزو تكره سلزي أزايدو زي زكايد زرلو أتك أو قال سي بزيادة حيلو قوتي زلو ناز بايتونا تمام ما رزق تاترلو ول حزي ردي وكنا إنا لنا طلعتنا ون يا هم تدول هايو بأي بسما يلا بمدري يلا يعني ناي كوميونيكيشن يخون ناي سوا حاجز خلخيلهم ورا حاسيهم تميت خمس صراحة خوينات ون تطعيمهم طبعا تو قالوا تخا حلمهم خاصة اخو مالت اني انسترومنت تطعيم خات مدفع عندي تو علامه هذه بتا وتدراوي من قدي خطاوي مخلا اور خط قصقم خلو خلاص زي تقمو انسترومنت اللي تقراو انا متفهمه عقم يوم لو حدهم بي عقم لو حدهم خلاص نغرات ون لان اسمين بي زي تقمو نغير اللي او ديون خنا قرو ناي محرات ناي قال بها ناي مرسي ني كان خاصو او ناس زبغت والله مرسي محرات حدغت قالو ميلخا مصباي جاي جاي بسرو تفطروا انت انتني نعاتهم قالوا يطون سلو ذريوا مالتي باي ذوي تنينا محيان خطفنا اي لهم سلو حاسو خم ذا عينة انتني لله سلوزي تي ذلنا يا خناسات حدا سؤلنا خن لوزي لوزي خنو لولو ذي بلنا تخينات سعر خاب نوصل من قدي مالت وتدراوي مداينا تخينات سعر خاموس ايتو قدماي بحصير كده سيكون بما خلا كده كن وصل لنا مال عصوا بدليت ورب صلاتنا صلاتنا ورب حسي وام خفتو وي الخام حساب الشنتي خوني لهم كويم غور والو بقات انا كوي خوني خونا انا غير بيلس تحسين هون ديليفريسلي تلموس يما تزي عسينا اتمينا كنبرك خوينا صلات إلهم يوم الخد له فلذي بنياتهم دليل لخفت عصوا خبا كل إلها محسا جي جاي فلذي خفت وقت نقولهم كنا خلال لنا مالك لأن قبرنا دقنا حيلنا بمكة خلنا هذي سميرنا بمكلاس بيذي كاليب تحادة تناي وتدراوي انتن مرتعي تخال اي انفتو تناي دبلوماسي قاسستات صعنتو مالت تم صلاتنا قالت لعنا ولا بيت درجة دي انتو دي بلو الفرح هو محايلتاتون خلو يا دبلوماسي مالت بدبلوماسي نعوتنا خلونا خلونا سوزي بدقة صعنتاتات كيرخا صلواتات كيرخا محفظو تفريخا خاوون رتعوي تحتان ناي سواوي نت حطي ناي هيمانيتي حطي هذه سلاماوي منقدي بدردر بدبلوماسي اذا كبر نغر تعليم بخلاي درجه خطر خنري لنا مالتي كل سا خنسح تعالي لنا غير ازون عدلنا عصانا هلوننا ابعثنا يلوس هذه كله للنا عامي للنا أوادنا تخوينا سعرنا نوز أول من قد لا أخنا ولا خنا خلال تحدى هذه خمود بروبوز نقول لنا وين دم نور لنا حسا مزيد تأه سروني سمر بهرا بيتو يتعيش خنا خلنا نقول تقرا عامي كاب حن تقرا مع عامي ساتو على البحر عامي ولا بملومة توديو أفتخوينات تعطوان تخبان عم مسار خوعلني اوي هذي تم افتحيو زيو زيو الخا خم حدا خم خلطة خم ثالثة من مارسي حيث خا تخدو اللغون يخوني مالتي حانتي ايا سعير خا موسع نذي ذا دلي نذي ذا دلي نغانا تكروا اي ذبها زلو
عم بمولع أذي أخذ وعد مكبر زي أس دقنا بأجو ممرحة خل حلم تاتي حلم تاتي صلاة نخ حد قلنا إيه حد قد خجورنا إيه محرنا إيه خمزي إخلق صدنا إيه بزي جيرم خش لخلنا إيه this doesn't work مس بهاري تناي خوينات بهاري خوينات لي مثلاتي لذي افتحنتي للا ما مارتي خنرا عربي خنا خلا للنا دكتور اجازاب هزي اب سمر بهراو بايتو وي بانجليزي وار تايم كونسل ليو مثلا ني كم انتو نوقعنا متو زهبغاني انتي نخالات سلزر اخوم يحزي سمر نزي حزت ولا لخا بتدرع عقمي انا خن وصو زلنا صلاتنا حدقت يولومن يخاتلن زلها ات سيم تايم نزي مرح منغستلو افت منغست انتي نخال سلزر اخوم يخوم سمر بهراو بايتونا زبهال عنفت تن قتل زحشة خن عوتنا لكم زول لهم على تي وهذي حصر لنا ثاني كاب حدار قلتشن عشر ثلاثين صار سنة كاب حاملة قلتشن عشر ثلاثين اللي ورا قال سيدو تقرأ مرعي أقدر مثل حصر بالخطر إخيا تا نيرة تقال سما خم حدا هذينا تقال سما شعوس زيادة زيادة بصرون أي سمع المالك قادل تقاري له خيدو أبدا قادل له دياسبورا قاتري ليتي أبرد يكون أبنتن لانكالا لوس لابلس تقاليسو أبكتا ما تاتل له تولو لزي الزرماتي خم حدا خم هزي سميرنا تأمر بذب بها الملك عمالتي حوزي أبناي عوات أبناي انتن مزرزر وانسلو ذي خوننا تأمر يخ بها الزخد بس درجة سوي حدا هذي من قصة نقيله خام ماخل نبرة خاتي كل تعد هجرات ملو سراويتا أو أوافيرا نايدق أو عالم ذل هذي فرس لدرجة البال من قدام هاي درجة البال عالم نيوج تكنولوجي تتقيم رأت حمشت هجرات ختس إلى خام حساب عاصو حذي تملي فاختب الله الله كل احنا سلاذ حلفنا يا وش اصل لنا خمزي انا بوضح زينا بلندا وزي نحوروا بصروا ناي عالم ناي ميليتري انترنت ناي مرمر ما اخذ خمس خن رقزني خما قرنا شي قرنا يا سايا حنت خوين حدا خم حدا سمال شدشت عصرت مليون هزري ها خم حدا سو تواقي خم حدا سو تقاليس حزب انت مفتحيت هسايا تسمر بهرا بايته مالته ولا ما لا توسد من قديه بتون نور لين خد لبل مالسي لم تأهم حدش عين تقدز مثل لم تأهم تهينو تحط مثلني هذي من قستي مزيني ما كل المنقستي بيديكالي ما كل استمرزة كل لا بهرا من قستي تقرأ تماليسو مزيني قام حذي كنك على استخوينات من قلت زي ويم نخلو تقرني فو ذاك قالوا صلي مسرح خفتر خل نيرو خفتر يا خالة سبشالي دحري سانا دحري حاملة دلو من قصعاتات يو بشم تمريز ايزو المنقستي كنت تمريز ايو تمنقستي كنت تمريز ايو تمريز ايو هذي ناك كل المنقستين دي لكل اللي تمريزه هذي نكلل تمريض وحذي ناي دبلوماسي ناي خوينات زي أم خاو كل بلع على الخونو استمر صلّم أكتيفيتي خوني خونات هاتفو تيروم كلنا نكال صلّم ذلنا ناي خم هذي نحن نكال صلّم ذلنا هذي حدا ود بز جورا ذي مرحى كايدا سويلهم لو عاوت ما بحاول كتب يعني بعيد هوي حنا خم تزولقة مرئينا ما نصرنا كلنا جرما نهذي تقرأ هلون ناي ولا تو بطلتها لكفتاتنا هلو مريحو لو عوت مريحو عطوان كبان لفنصح لسنتقلنا تذخون نيرو ويمدمو غيرو تذريئنا حدا نقريئ
هذي خم حد هذو خلنا نتقال أثناء صنحنا آف دق عوة اللغة يبلا له وال خبر يا هذي آه نفتنا على ختم الاس آف دق عوة عندنا لنا خم هذي يا أنصاره يكون مالتي أفرق أديسات إحنا نيرناينا. بس يقول بعد ذوي سو بدو حذية وقعد له أفرق قندر ونا إحنا نيرناينا. ها باقي يرجس تراس الباقي ذا حليف نمنا أو إحنا نيرناينا رجس نكبر لنا. and بعصم تو بوليت تو المرح اللي حيزم تونا قررنا إيه مالتي تحدا بوليتيكاوي قلسي تو تدراوي معارك معارك هم ذي خد اللقب بقلسي وتيوم تزارو ولا كريم مالتي أفرق عوت ذبلنا قري هون. أديسارا خدور أورهان خدور رسينا استمرسنا للمخنيات حديقو توتادراوي قلسن تبوليتيكاوي قلسن معارة معارك قدو سليخ قال تبوليتيكا دحار لا تقوتته سلا شكرا مالتي هذي تو تاهي نخالات إنا كن مل ليلنا تسمر به رابعي تون لولانا ما حدا قم هذي معواصنا أين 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 تراتر قن كتقرب كتخلى الله مالسي دحر عسر تعمت دحر حموش تعمت وسات انتني وي تحزر الله كايدا بوضح سخفتات هاتي فتر له بتلي بتلي مالتي بس الله تبوليتيكاوي قلسنا هذي تقلسنا كل ما دياوي زي آخر ردان خلانا بوليتيكاوي وتادراوي ايكونومياوي بوليتيك ناي سنو لبونا ناي محارساوي قلسون الحزي هذي أفتو تدراوي إذا تقرأي دوك إيه بل نعمل ما لما أتين دوم مرز مرز أمي نعمل رز أدوكو يوف إيه بل تجار الله تتجار الله يون جبو يسرع الله خفل مسؤاتي خفل الله صبوق تحدش والله دون تنبرا مرارحة وانت أساسي روح هذي صبوق البهل ما يوتدر عمي فتيرنا نين ناي نقرا عمون دعي لله دورا ران دورا سينا مو صحو باي ذا وي قال النقر يكون عويس راحتي نايتو كاباسيتي ناي دري مالتي اي ام شور انا خذي بلا نقرا بسلسه معلت بروعة معلتون خلهم الله صنخ لنا ادلاي تقوينو مالتي خو معايا تعامي الله اي وذي يقول مستو بوليتيكا مستو ناي ايكونومي مستو ناي سنو لبونا مستو ناي دبلوماسي قرسي تاسيو ريك خذ لله تو دبلوماسي معرة معرة توتادر كخذي خال تو بوليتيكا معرة معرة وتدرى سرحيتات مكفاهات قريخة تنا ايكونومي قال سوون فمو مالتي التقلالي خفت وتدرى مداي وزال اللو قال ستات زحتي لهم بسرون نتو وتدرى قال سنة اقر قرينهم اسيرون منيو خينك اساس مني جا سام كايند اوف اخونا مفتحي اللي انا تو بوليتيكا اذي موقف ابو مثل تانون بزح زي كذا اللي خليه وهنا أتوم ثم بوليتيكا ما راح تبع صموت يوم تداروا وانا قال بوليتيكا عارين وتقدر يقدم له اي دبلوماسي سقطاتي قبرنا له واي هذه أتوم خلينا نفتح تقولنا نزي أم زمرح نصح ذبها لنا قال يخونا نزي أم خم تجارو خن مرحم خن خلال لنا دبلوماسينا خم تجارو خن أساس خن خلال لنا إن ريلم لو تخمسي دبلوماسينا ناي تجارو دبلوماس تقول قزي تأيني ناي تي بي ال اف دبلوماسي إني بناي تي بي ال اف دبلوماسي غير خال خي ناس خطوع وتحذي يكألو تذكر أن يرو مر حدا يكألو بصورة إمبريسيب رح نخبو خم جمرو جمرنا ناي تي بي ال اف دبلوماسي وي من حدا ود دبلوماسي بصورة نتي تقال عليه خوينات يقول اي انا نحس من انت مسلك بصورة حدا تقال سي انصار تي بي ال اف يخونا لذي تي بي ال اف بينو ناي تقراي ناي دبلوماسي انت خوينات الملكات خكاير تلو تاي يوز حساب نزح حلف حدا عمل زهانت نايو ابرسي زي تقراي زقنع وراري زي بالنقر صلاي يتكمل له وحنا مستبي اللي في صقمنا الى صلاي
مستقر يكون لا رين حارس عالم بن مالتي خاطر لو ابروف اللي قبرنا غير خاطر قبر الله خا مالتي indirectly هذني حدا ودناي دبلوماسي صراحتي وشتو تايت دبلوماسي للكو يتعلم مالتكو يكون تي بي ال اف جن خم تغارو تمثلي خم تغارو نقرر خم زلنا عالم خفل تخل له تتحاساتهم كل خل خل له انه يقول تقرا يتحاسا مالتي افتو بوليتيكا اون خمو عمنا ايتيبيا بوليتيكا حزس كومبولشا ما صحنا تسراويت كومبولشا منها من صحنا ذيك خد خلو ودا يا بكو بقلا ايتيبيا ما صكا توايلو تي بي ال اف اسراشو عت عامت خمزي خمزي مصطفى لي من قدي اصليهم زي خونا مثل هيوم زبلوا نغا هويلوم يما صكالو خال اي 30 عامت خص خال خاي متصل لهم الله عليهم ما مال لذي اتقلالت ناي بوليتيكا صراحتنا خابنا اي بوليتيكا بارتات خابنا اي ودوات وطيو خم تغارو الاثيوبياون ابروش خن غبر خلنا عبنت عبد الدر خم تغارو بينا خن دار درزلنا سرونت تخكلنيا منقدسي هناتم خم تغارو ندير نقراسلنا افتو انترناشنال كوميونيتي زلو نايج دبلوماسي ايميج قلت انا تقوم يتخلنا لغا تنا دقاوي خا هو هذي افتنا يدردرون خمو كون تخلال لو مالتي تخال مس تحاسا مس ايديولوجي مس خلاص انت وين مجمر على الخلخة تنا يدقن وش تنحالي قمت انا جيم غمص ولو تندي او ايتيبيا لحاله في 4 عام سمصا نقول ادرس زغبري تسمر بهرا وايت ولول معناتي شعور تفطره جوجي رديت زلوطي هذه بوحسن ابي هذه كشت لهونه نجر لهونه سبعات اتيوم خمس غيرهم بتاتيهم عم زعبيلهم راس كيلو تقاطيرهم حوحتنا مقلة سريدهم قال يبلا كمالتي رونغ حوحت خارات كيلو سردو إتبقى حيلوني هون فرطات مات لا إتبقى حيلو مات كنت إنسترومنتيس ثم هم تجقارو هم تمقعتي خوينو قال قيلو خويني خلم ده استفى لي من قدي طمي هذا كان مراحاتنا إتبقى لي في العلوات نبراتا مراحاتنا بتتراجمي قال سوى يوم مالتي تو وانا قند حيل نور انا يدك حيل خمسه وان بيزيكالي عالم ناي حبراوي ويانا ناي قلم كلر ريفولوشن مهندسات زبالو تكالات زواردو بناياتهم ناي فاينانس ارمي بناياتهم تكنيكال سبورت ايفن ناي دبلوماسي ناي استفالي تكنيكال دغافات نهاو نا عاماتات نحموشن 10 عامات سبات من ميلوم اسلطينوم فاينانس غيروم ترين غيروم لبل ولوطي دمص ولوطي نيرو مالتي حزي تم تقالات حزون اللوي لا ملحتو انا ملحتو فلطي مالت ناي جورج سوروس بحال ناي فاونديشن انترني ناي انترناشنال ريببليكان انستيتيوت بالو ناشنال اندومنت فور ديموكراسي نيدز بحال ذا فيشر انستيتيوت البهالو زياتهم عالم ذلو ناي منكس سات لوطي هندستي ناي ايتيبيا ذا حلف ثلاث عامتون زياتهم يم غيرهم انكلودينج ويذ سبورت اوف منكستوي ناي امريكا منكستي و سبورت غير زغور انتن مالتي سطر حي خوني دحارون مالتي هذا حدا سات بنا بنا تشاينا غزا درون تدودينا غزا اولي بدن بي ايفيدنس بلو هنا نا سيستماتيك ترانا اي زبو معناها يعني لي فقدو امريكا لي فلطت بنا امريكا تكنولوجي اين ندود زي ابياس زي اسي اب عالم صرح لا سرار حي عدي كومون ندير تنقع هو سرار حاجه بنايته بلينياتهم فقط هينقص اصاي شتوان الخلو يشتي كل امن ونيم الشتو
تشطو خلو اندغنا نيومي كرايتيريا زين زين بيخا كاب عدي خاوت اخذ تكملها لا اي يفقد خا الاكل عدل بهال انت خيت تك نيو انوي ويذ اوت ذير بليسينج مسرح الله اي مسرح الله اي غروب لذلك واش طاوي انت نطرح هنا دقاو من بي ال اف كا تول نغره تصيو زبلو دقاو انت راه تبن الله يعني بوليتيكانا نزي بوليتيكانا حاجه كنعرض لنا ولكن تم تكلاس يوم الله يعني لذلك نزيهم اي تزبر خمو تزوي تخمس بهاي الخمس نعبي غير خمس زبر خمو حيلي ايخونا حذي خم تقاروينا زول نقر بياس تام الاختي تام الاختي زي محلفة اخلت ايام مالتي زول ايخونا قن خوادي سوا نقيلو من مقالة سردوه خم مقالة تنقيلو فوق دبر هذا كراهات نرى حيلي هنا قن اتمو ليسو حذي مزي مقالة شاقيرو ادي سوا خر خلو تم حيل تاس زيوم لان شو شو قبلوا ويوم يخام حساب اي كان ذا سوا وينيد ما وش تاوينا بوليتيكا متعرّي ذرلين تم حيل تاسي ام دغنا دحر توحد نا ابي احمد كاب مدقف وطولهم لا انا شي يدقفنا تدقفنا ونصبو تتقالسنا باي ذا وي دقفنا خن غورومينا اتحاسنا تارينا بوليتيكا متعرّي غيرنا ما تم حيل تاسي يوم روحو ام ديمو زريو ما ربحا قنصن دينا وزي اتيو مست بي ال اف اور مست نور هاديك زالو روحو امي انصار روحنا تنقاس اصل لهاي او ايتيبيا اتينا ناي اداغاسات بيزنسات خاين نسرح تنصا اداغا قليفخا اي اتو يلخنا خاو حليفها ون بصرو نتم خلاص عدوون تم خلاص ناي افريكا عدوون حما تكبر حما تمكرو بعلخا صعيرخا من معل بهال نغير تمرلنا لها ها يلوم يا مب يلوم يسي سلازي نهرب حق يتقمم مالتي بقروتنا يكون يتصلنا قنقوانا يكون يتصلنا مالتي جرم سلازي البوليتيكا متعراي تسمور بهرا بايت وزبها نزيون تحاسابي غيرو بطق على له خمتا غارو ا بوليتيكا او دبلوماسي ها افتو خينات زغوان فنا زلو نخالا حابير خا بممرح نزي ون مملا حسيو تحساب غيرو يقرب الله اي مالتي انا كنتاي مردات لني وي حريت لني منجس تكراي بب سمونو ناي ود بات حساب يقبلي وي زتا مدرخ لكم سو خل لي زي خوان هين و هذه بزحت يوم مرات مدرخات زوم مدرخات سالو الخيا حنتي مدرخني ناي بوليتيكاو بارتات مخربيت وني اربعه بوليتيكاو بارتات والمصون دارغا سوموني بتلي لومي لومي دارغا سومون يكاير لي او بوز حاجناتات ميطات يكبر يوم ما بون برات بهالون مس بريزيدنت دكتور دورزين سومون سومون يكبر حاريت لوط نه حصل وضفت ودعوا خناثات بزحت قالوت مدخات ون اللهم مالتي حذيت مدخات ساتهم هلاهم صبوي مجمارون خاون انا خماون تا ادريم او تاتون بزح نغرات الا عليهم يا حصل حساق تلا وتخيل خاغن تن بوليتيكا بارتا طرح هنا عامت هتكون وصلنا ما عامت تطعمنا خدمه رحلنا خبال خلنس سلا بايتونا طرح هنا هنا واقع لنا وين سلاونات سلا سالسوي انا قال اخونا انا واقع لنا خل عقمون كل زي تودى عبد الجزر لا عمل او زيون الله قال سلازي تو سمر بهرا بايتو بحال انت بزي ام كنت كذا خلي خان سمر بهرا بايتو بحال لا كل تقرا عامي ميريت بيز دل خنا خلاص مات سويلو بتصادفو من عمل يا خنا معناته بصيت لمص انت خوينات كفتح زي زلو نغير كب لا زلا انت زبلي سلازي تمكرو لمدي هذا زي عمنا لهم زي مسكر لهم بتكنيكا لهم بقعات زهان أود زلو تهلي أود زلو تحقف خود وقت سلو زقون قل بكاسو إلهم شهلا ستو يوعالو خطو اللي يتغل حنا نجنا ونسي كله تقرأ بقى عقمي زلو خمار رح زخل بسالي نايم مرا رح خيلت نايم مرا رح تمسكر لهم تحاوفوا افتن بوليتيكا افتن دبلوماسي
بمرار حدا رجع خساتف خلال اللوي زي او تبيليفون اللي راس مات تبيليف وي منقس تقرأيون يوز ايخون يعني للاكو هلو علي تناي تلولو عامي توساخي and in principle in principles على اتنا قوذي قوذي تأخي ومتسعوا عم ديوم ذكو الله انت تقورنا اللو حناوين خم تقارو تأخي ونا خم حدا خم هزبي بسر خم ودو خم تبيليفي خم بايتونا يقل ايخون خم هزي خم تقارو حدا قوينا خن قطم ملنا سلازي تو التوها لما دخلت اللو يوم ساتم صبو انتنا اللو ميقن مستسمور بهرا بايتو زبال اور خلوت عينت فورماليتي زي تكو ايخونا نا يقن يلنا دكتور سكازاب كم تزول خيو تقليلهم كتفونا ايام زدريمو ممارس حساب زباخن حيلي كلي يقولون ኣብ ፖለቲካዊ ምምሕዳር ይኹን ኣብ ካሊእ ሲቪል ምምሕዳር እውን ዝበልካዮ እንተ ናይ ስሙር ባይቶና ስሙር ብሄራዊ ባይቶ ዋር ታይም ካውንስል የድሊ እዩ ዝበልካዮ ከም ዘሎ ኮይኑ ንውሽጢ ዓድን ንደገን ዘለዉ ተጋሩ ትብሎ ነገር እተልዩ ብኡ ክንዛዝ ዋነለይ ሕዚ እዚ ትግራይ ከም ተጋሩ ብስሩ ክንፈልጦ ዘለና ትሕዝ ዘሎ ፀገም ኣብ ልዕሊና ንፀላሊ ዘሎ ሓደጋ ብሃበ ተረኸበ ዝመፀ ይኮነ እዩ ብመፅናዕቲ ተደጊፉ ዝተፈላለዩ ድሌት ዘለዎም ሓይልታት ዝገብርዎ ኣለዉ ምንቀስቃሰ እዩ ዝፈጠሮ እዩ ካልእ ናይ ሓደ ውድ ኣጀንዳ እውን ኣይኮነ ስሩ ናይ ሓደ ፖለቲካ ፓርቲ ናይ ሓደ ዝኾነ ጉጅለ ዛዕባ ኣይኮነ እዚ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝስዋእ ዘሎምና ቆልዓ ክልተ ወርሒ ቆልዓ 8 ዓመት ኣዋልድ ኣዴታት መናእሰይ ኤንድ ሃይማኖት ተይፈለየ ብትግራዋይነትና ኢና ንጥቃዕ ኣለና ከዚ ብዙሕ ግዜ እዚ ናይ ተሓስባ እዚ ከም ፅንሰ ተሓስባ ጌርካ ናይ ሙሳ ተሓቂ ታፋክትሳ እያ ታጭብት ሰመሪት ዘላ ሓቂ ማ ከዚ ኮ ፐርሰናሊ ከምዚ ዓይነት እንትን ኣብዚኣ ስለተወለድካ ጥራሕ ማለት ሳሙካ ብናይ ፈጣጥራ ብናይ ተፈጥሮ ሕጊ ማለት እዩ ብናይ ተፈጥሮ ሕጊ ኣብዚ መቐለ ዝበሃል ዓጋመ ዝበሃል ከባቢ ብዛዕ ስለ ዝተወለድካ ትግርኛ ስለ ዝለመድካ ጥራሕ ካብ ሰብ ወፃኢ ካብ ሰብነት ወፃኢ ተቆፂርካ ኣብ ልዕሊኻ እንትን ክበርካ ዘሎ ብመንነትካ እዩ እዚኣ ክትርዳእ ኣሎ ክንርዳእ ክንክእል ኣለና ስለዚ ናይ መንነት ቃልሲ ፎቲና ዘየበልናዮ ዘይመሪፅና ዘይኣተና እዩ ብትግራዋይነትና ክንጥቃዕ ከለና ታለላትና መማረፂ ሓንቲ ሓንቲ እያ ንሕና እውን ከምቲ ብመንነትና ተወዲብና ብሄራዊ ውዳባታትና ኣሕይልና ከም ሓደ ህዝቢ ሰሚርና ከም ሓደ ሓይሊ ሓንቲ ሰሊፍና ክንቀለት ክንክእል ኣለና በዚ መዳይ ሳብ ሕዚ ኣነ ብህዝቢ ደርኢ ከም ህዝቢ ንገብሮ ዘለና ምንቀስቃስ ብጣዕሚ ሕጉስ ትኽክለኛ እንትን እዩ ኣብ ደገ ዘሎ ወገና ሓውና ኣሓትና ዘ ላስት ዋን ይር ዝገብርዎ ነበሩ ምንቅስቃሳት ኢንክሉዲንግ ሚድያስ ፎር ላስት ማተር ማለት እዩ ደገለሉ ማለት ንሪከርድ ዝበቅዕ ዓብዪ ከምቲ ዘለካ ክፅናዕ ዘሎ ብስሩ እውን ትግራዋይነት ዝበሃል ሚስጢር እኒአዎ ድዩ ተኣዩ ሚስጢር ኢልካ ክትመራምር ዘገድድ ኩነታት እዩ እቲ ናይ ቃልሲ እንትናት ማለት እዩ ስለዚ ሕዚ እውን ኣብ ደገ ናብ ወፃኢ ኣብ ዘለና ንሃሉ ከም ትግራዋይ ከም ተጋሩ ተቃሊስና ሃለዋትና ኣረጋጊፅና ብዘላቕነት እንደገና ንደቅና ክነሕልፈሎም የብልና እዩ ብሽድሰይ ኖሞር ድሕርሕዚ ናብዚ ክንኣት የብልና እዩ ኩሉ ትግራዋይ ክሕዛ ክእል ኣሎ በቃ ኣያታትና ትቆሲ ኢሎም ሞይቶም ወፅኦም እንደገና ከዚ ካልእ ይቃለሱ ኣሎ ብዙሕ ሰብ ኣነ ብጣዕሚ እየ ዝሓዝ ወዲ 60 ወዲ 70 ዓመት
جنرال ثلاثة أربعة عامت نعم من أسئلة عدمو أشياء العدمو أبراك حليفو مصيو كذا عمزة خذ أزاز عرف الله وفويل الله مصدق مصدق كده كل شيء الله وأنا جاي أسمع لي سناب زي بحد جز خلنا حزني لله خلنا خرعوا لي لنا خلنا حزني لله قوينا جن مصيو خلنا هات تفتيرو أو ذي أتينا لنا زي ندك أنا هتحلف يلا ناي سلام ناي رهوة ناي لمعات ناي صبو كذا اور ناي سلام كذا كنورو تقراوين نتم من نتم حيدو زنورو الأكبر إنا خنك على سلالنا أرحق أبيلنا نحسنا خنك على سلالنا بزي قاتامي بوغاني زي تقراي لقورو اللو من قصاص قورو اللو قالسي تنهيرو كخصي دكتور سجازا أبو منبر بهرو بايتو عباي تقراي أنا حزي أب كتماتات تقراي نريو ناي جنزب النهارلو لزمانات أفريو لحازو جنزب النهارلو بوزح سب يتأمر له زي جيزيز هو نجار أي مثلني كمتي عمي تحساس تري كاتيت بب من دروب بنايت إيت حيلي هزمنا يقتل وزن غرو حزي ناوكم عينة درجة ما تزر لي مثل بزح سب أكلاوي حماق أمسير له دحرزي حمامون بقول لي كتكو عيخليو يتأميون له بقلتي بفلاين داسبورا زكو دايزي كمتي عميز غور وزن غرو ريلي بحادة جيزي بزح سب كتفز خليزي أفق جزء ما يتخرج كذا هذا بزحسة. سلذي أوزي طولة تسوع أو عيت متلي. هو حذي ذي أون عاتها ونا تنا علامة تنا يتلا علامة سلذي أركب أتخاب بتميت بنا يحكمنا بحمام بس إن تحكمنا بحمامات خلاص نقرأ تخلق مقبر حذي معويلو معويلو بيزوي تهذنا تصوري خمزيلها عامات قلت عامتي اولموست باي ذا ويل اكشوال قلت عامتي تعطى افكتيفلي ذا لاست شعات ورحي منين من تقراي تتوصى نجر تعالات يولا الكذي رسوسنا تحاجزا صح تصنحي بمت حق هذه باي ذا ويل حلفوها نا للو نكافل انت نحواتوس نزامدوس نخلط قراوتوس بشخم تجارنا تحاجزنا انها ساحة دوس إحنا عندنا حزي تعمل كلايماكس دوس حلا تا قلنا تا تنري علينا مالت مال تو كل النورة هي وديو استوصلنا أوي روانز نورة ونس أنكيو هذا كله مع رأي خويني اللون زي ولون بحالي اللي تقرأ يا حزي ناتنا يمت حق جاز نرى حالة فشد شو عطور هسان حنا يقول لميت واضح سو أرسو أرسو تحاجة ذلو تعمل فجأة من الخنا خنا تاتي تفتير لنا تعود طبعا خبان سنا يسوى عوي دقفات ولا تبلت سنا يسوى عوي دقفات لا أتيلو قال سكنا ك كنا تنهار كنا خلال لنا زلنا أول حزي تزلا تزر كلا أفتكر إلى الله نه أسوى هفتستقون بس فعلا من قد لو من قصدي بسرو أجواب غيره سرعة غيره أبرو بسرعة بأجواب لا كل خبات حلو خلال عدل خبات خلال له هذا نقول سبيشاليتي خلونا نقدر نحب حدا شنا مودع كي جندي قنت سبيشاليتي ناي نقدر محورسة هذي ونخد تحاور خلال له زلو ناي وراءات جنزة كاش استخالة متن أو جزا خا أخي خا عوير خا خا مبل نا مستم بانكي مسقط التحات هون مسرح تغير يكالي سب هافتو من ديجن نا تلو اللي خناها بزمن تملكه من قصدي يخ مرحلة اللوزي من قصدي بأجواه استحضر له من قد خلش الله
እና እቲ ሕዚ ዘሎ ኩነታት ንለዊሕ ግዜ እውን ንምፅናሕ ኣፀጋሚ እዩ ብሓቂ ከም ህዝቢ ሕዚ ነዊሕ ግዜ ክንፅገም ኢና ዓመት ክልተ ዓመት ያው ክትፅመሞ እውን ኣፀጋሚ ዝኾነ ነገር ናኾነ ስለ ዝመፅእ ዘሎ ብደንቢ ብዝኽኣልናዮ መጠን ትምትሕባርና ናብ ዝለዓለ ብርኪ ከም ህዝቢ ክነውፅሖ ኣለና ሰብኣዊ ሓገዝ መድሓኒት ካልኦት ነገራት ቀረባት ዝኣትሉ ናይ ዲፕሎማሲ ካልኦት ቅርስታት እውን ክነካየድ ክንኽእል ኣለና ካብኡ ግን ከምቲ ዓንትዎ ዘርክባ ዘላቀ መፍትሒ ምትላተሓገዝ ነዊሕ ግዜ ላተሓገዝና ክንዘልቆ ስለ ዘይንኽእል ብመሰረታዊነት ትዕፅዋን ክባን ዝፍንፀሐሉ መንገዲ ክእለሽ ይኽእል ኣሎ ኣይሆፕ ፅቡቅ ምንቅስቃሳት ዘሎ በተለለና ሓበሬታ መንግስቲ ዝበ ዘሎ ኩለና ንሰምዖ ማለት እዩ ሕዚ እንድሕር ብሰላም ዘይከኣል ኮይኑ ኣይከኣልን ዝብል እንትን ዘለና ኣነ ብሰላም ዕፅዋ ንክባን ማለት ኮነ ኢሉ ዝግበር ነገር እዩ ስለዚ ተርፈና መማረፂት ክንህሉ እተኮይና እታ ዕፅዋ ንክባን ብጉልበትና ፍንፃሕ እያ እዚኣ እውን ትከኣል እያ እዚ ነዚ ኢና ክንዳሎ ዘለና ዘላቀይታ ዝኾነ ምፍታሕ ንምርካብ ንሕዚ ግን ንተሓጋገዝ ንረዳዳ ንተሓላለ ዝብል መልእክቲ ይሓልፍ ደሊ ኣቦ መንበር ብሄራዊ ባይቶ ዓባይ ትግራይ ዶክተር ፀጋዛ ብካሕሱ ኣብ እስትድዮና መፅኻ ስፍሕ ዝበለ ብዛዕባ ውድብ ብሓፂሩ ባይቶናን ኣጠቃላለ ናይ ትግራይ ኩነታትን ንተመልከትና ሓሳብ ክተካፍል ሓንጎፋ ኢልካ ደስ ኢልካ መፅኻ ስለ ዘካፈልካና ብጣዕሚ ኢና ንመስግን ካሊእ ግዜ እውን ተመሳሳሊ መድረኻት እናፈጠርና ከም ዝበለ እዙይ ከምዚ ዓይነት ዘተታት ኣብ ናይ ትግራይ ኢሜጅ ቢልዲንግ ምስሊ ትግራይ ኣብ ምዕራይ ዓብዪ ተራ ክህልዎ እዩ ከም ሓደ ፓርቲ ዝገዝኣ ጥራይ ዘመሓድራ ዓዲ ኦር ካልእ ከቢድ ነገራት ከም ዘሎ ገይሮም ዘቕርብዎ ስእሊ እውን ንምምሕያሽ ከምዚኦም ዝበሉ መድረኻት ኣብ ትግራይ ወሰንቲ እዮም ከምዝበሉ ናይ ሚድያ ዕድላት ማለት እዩ ስለዚ እሺ ኢልካና ስለ ዝመፅኻ መሊሰ ከምስግነ ካይፈቱ ይቐኒለይ ክብረት ያለይ ታንክ ዩ ቲፒኤ ኣፍ ደገን ዘመናዊት ትግራይ